پانی نیاں بوتلاں ہی ختم ہوئی گئیاں۔ ترے چار تے راہ سٹی آئے نا۔ دو مڑے ہی سٹی آئے۔ آپ ہی ڈھئی گیا۔ اپر پانی لبھسی نا۔ اوہ، اے پانی اساں جیہڑا لبھنا تاں کون سا رہیا۔ ادھر بڑما پہ گیا۔ بھرنا سو ہے۔ دے نا، اتھا جائی بھری گھندا کوئی۔ اتھا پانی تے کونی پاپا۔ نہ جی۔ ڈیماں نا پیچھا پھر۔ پانی بادشاہ جیہڑے تے ملکاں رہنیاں ہوئیاں، کہہ پینیاں سن۔ پانی ہوسی نا۔ انہاں کیا گزارش کر سارا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ میں تساں نا میزبان محمد شاہ زیب، اک دفعہ پھر تساں نال اک نئی ویڈیو چ حاضر ہاں۔ امید کرنا ہے کہ جتنے وی دوست، بھیناں، بھرا اساں کی تکنے پے ٹھیک ٹھاک ہوسن، خوش باش ہوسن۔ تے اج نی ویڈیو اساں نی اک ٹور نے متعلق ہے۔ اساں جاساں قلعہ رام کوٹ، جس کی بیلی قلعہ وی آخیا جانا ہے۔ تے اساں اس وقت جانے پے آں سیاخ توں جلال بن ٹاؤن، تے اتھوں اساں جاساں بیلی، تے اس توں اگے پھر بیلی توں اساں پیدل راہ تقریباً کوئی ادھے گھنٹے نے، ادھا گھنٹہ 35 منٹ نا راہ آ۔ بیلی توں اگے اساں تقریباً 35، 40 منٹ لگی جانے، تے اساں جاساں قلعہ رام کوٹ۔ اس ویڈیو کی تساں مکمل تکنا ہے۔ تے اس وقت اساں پجی گئے آں جلال بن ٹاؤن، جس کی نیو ٹاؤن سیاخ وی آخیا جانا۔ تے اے جیہڑی روڈ ہے، اے جائی رہی ہے اگے بیلی تے بٹھار۔ تے ماڑے نال موجود ہن ماڑے دوست سنگی، جنہاں چ نعمان ہے، پاپا عرفان، شعیب، حسن تے اور دیگر احباب وی موجود ہن۔ تے اس وقت اساں جائی رہے آں موٹر سائیکلاں پر۔ ماشاءاللہ اج موسم بڑا ہی زبردست سی۔ تے اساں پروگرام بنایا کہ کدھرے پھرنے تے بیلی جانے آں، کیونکہ اے قلعہ جیہڑا ہے اپنی تاریخی حیثیت رکھنا، کافی پرانا ہے، کئی سو سال برصغیر نے ٹائم نے موجود ہے۔ تے اس وقت اساں جائی رہے ہیں، بٹھار آلی روڈ ہے، بیلی بٹھار روڈ اس کی آخیا جانا۔ اگر کوئی بھین بھرا اچھنا چاہنا ہے تے او اے ویڈیو مکمل تکے، تاں کہ اس کی جیہڑی ہے مکمل معلومات لبھی سکے۔ اے ہن جے نیکسٹ روڈ ہے جیہڑی شروع ہوئی ہے سیمنٹ آلی، اے جانی ہے بیلی، کیونکہ جیہڑی پچھے روڈ سی، جس کی اساں اپنی زبان چ آخنے جی لک پئی ہوئی سی روڈے پر، او روڈ جیہڑی ہے او اگے سدھی جانی ہے بٹھار۔ اے ہن اگے بیلی نا گراں شروع ہوئی گیا تقریباً۔ تے اس قلعے پر جانے تے بڑا ہی زبردست راہ ہے، اس ٹائم اے پکا ہویا، پہلے کچا ہونا سی۔ تے تساں اگر اس قلعے پر جانا چاہنے ہو، اگر آزاد کشمیر ڈڈیال نے ایریے چ تساں رہنے ہو تے اے ویڈیو تکنے پے ہو تے تساں کی اس قلعے پر ضرور اچھنا چاہینا۔ قلعہ رام کوٹ اک اپنا خوبصورت منظر پیش کرنا، کیاں کہ جس ٹائم منگلا ڈیم نا پانی جیہڑا ہے فل چڑھیا ہوا ہونا تے پانی پورے قلعے نے ارد و گرد ہونا ہے۔ جزیرے نما نی شکلہ وچ قلعہ دکھائی دینا ہے تے بہت ہی پیارا اک سین ہونا اس ٹائم۔ اگے جائی تے تساں کی میں دساں، قلعے نا پورا وزٹ کراساں نیکسٹ ویڈیو وچ، کیونکہ اے ویڈیو بہت لمبی ہوئی جائے اگر اسے ویڈیو تساں کی دساں۔ اسے ویڈیو صرف راہ وغیرہ نی ویڈیو ہے تے کس طرح اساں جانے آں قلعے پر۔ ٹوٹل تساں کی گائیڈ کرساں تے نال منگلا ڈیم تے نال پیدل جانے نا جیہڑا رستہ ہے، تساں کی دساں کہ اساں کس طرح قلعے پر پہنچے آں۔ امید ہے کہ تساں کی ویڈیو پسند آئی رہی ہوسی۔ پلیز اگر تساں اساں نے چینل پر نئے ہو، فرسٹ ٹائم ویڈیو تکنے پے ہو، تے چینل کی ضرور سبسکرائب کرو۔ اگر تساں کی ویڈیو پسند اچھنی ہے تے ویڈیو کی ضرور لائک کرو تے اپنا فیڈ بیک تساں کمنٹس وچ دئی سکنے ہو کہ تساں کی اساں نی ویڈیو کیہہ جی لگنی ہے۔ اگر تساں اساں کی کچھ سجیشن دینا چاہنے کہ کوئی ہور جگہ اساں کی دسو، تے او وی تساں اساں کی کمنٹس بائی سکنے ہو۔ اس وقت اساں اتھوں ٹرن کرساں رائٹ سائیڈ پر، اتھے پھر اگے پکی روڈ شروع ہوئی جاسی، اے آلی روڈ۔ تے اے روڈ سدھی تقریباً جتھے جائی مکنی ہے اے روڈ، اتھے جائی اگے لیفٹ سائیڈ بن ڈھلنا پینا، تے اتھے موٹر سائیکل کھلانے پینے ہیں۔ ماڑے نال محسن موٹر سائیکل چلانا پیا، تساں تکی سکنے ہوسو۔ تے اس توں اگے حسن تے اس نا بھرا آ، اس توں اگے شعیب جانا پیا۔ اس توں اگے نومی تے پاپا عرفان ہور جائی رہے نے۔ تقریباً تھوڑا جہا راہ رہی گیا موٹر سائیکلاں نا۔ اس تو پہلے لاسٹ ٹائم میں گیا ساں، اس وقت اک چھوٹا جہا میلہ منعقد ہویا سی، تے اس وقت کافی زیادہ عوام آئی سی قلعہ رام کوٹ پر۔ اس وقت تکو کتنا سوہنا منظر ہے، روڈے نال بوٹے شوٹے لگے ہوئے۔ اے ہن اساں اگے روڈے پروں ٹرن ہونا پینا لیفٹ سائیڈ پر۔ اگے کچا جہا راہ آ۔ اس تو اگے تقریباً کوئی 2-3 منٹ موٹر سائیکل چلسی، اس تو بعد اساں موٹر سائیکل جیہڑے نا کھلائی اڑساں۔ اس تو اگے 3 منٹ لگنے ہیں، تکی سکنے تساں اتھے۔ اس وقت اساں پہنچی آئے، تکو موٹر سائیکل کھلائی تے اتھوں پیدل جاساں رام کوٹ فٹ۔ اے تکو اساں موٹر سائیکل تے کھلی گئے۔ اے تکو راہ چٹاناں چٹاناں اتھے اس وقت۔ اے تکو، اے نومی جمپ مارنا پیا ہن اس ٹائم۔ پہنچیا اتھے۔ اے بٹا ہی لائی اڑیا اس تک کیا نہیں؟ اے بٹا ہی لائی آیا نومی۔ اساں کی راہ نا پتہ کون، لیکن راہ ماڑے ہلنے گیا جانا۔ اے تکو ٹیم آئی رہی ہے۔ ناظرین، راستہ کافی کٹھن ہے، اس وجہ تو اے تکو بن ساری ڈھلائی ہے، بن پانی ہے۔ اے تکو قلعہ نظر آئی رہیا سامنے، اے تکو نا۔ ماشاءاللہ بہت سوہنا اتھے موسم ہے۔ اج جھڑ پے وے، ویسے گرمی بہت زیادہ سی کل۔ پیاس لگی گئی ہوئے۔ میں نویں بچہ ہے، ٹھیک ہے۔ اے تکو کتنا کٹھن راستہ ہے، اے تکو نوجوان آئی رہے۔ سلپ تو بچنے آں، بچنے آں۔ اساں تاں پہنچی آئے آں۔ اے ٹیم آئی رہی ہے جی، اے۔ گل کرنے بعد۔ ادھا سفر تے آئی گیا، ہن ادھا رہنا۔ کافی ہائٹ پر آئی گئے۔ تکو عوام آئی رہی ہے، ہائکنگ کری رہی ہے، ڈنڈا تکو۔ اے کوئی قلعے نا سرا دسیا اتھوں۔ اے تکو عوام آئی گئی ہے۔ اس ٹائم سارے تھکے ہوئے۔ رانی صاحب، کیسا ایکسپیرینس ہے تساں نا؟ میرا بہت زیادہ ادھر قلعے والے پاسے مارو نا، ایکسپیرینس ہی دس۔ نہیں۔ دسو جلو نا۔ دسو۔ اے تکو جی۔ جتیاں نی سیل لگی ہوئی اتھے راہ وچ۔ اے پانی جلے کھلنا نا لاسٹ پر، آخر پر، پھر لینا تے جیڑی چیز اچھنی اتھے رہی جانی ہے۔ اے بولو، اک پانی سارا انڈیا چ اچھنا، کشمیر چوں۔ اے ساریاں جتیاں جیڑیاں بھا جی نیاں، کھتریاں نیاں۔ اساں نی وہاں پہنچی قلعے پر۔ اس ٹائم سارے تھکے ہوئے، مطلب واپسی بھی جاسن گھر۔ ٹیم تکو سٹے کیتی ہوئی ہے، پانی شانی چلی رہے تھے۔ 30 منٹ نی ویڈیو ہوئی جاسی۔ ناظرین، اے تکو اساں ٹیم پہنچی ہوئی ہے قلعہ رام کوٹ بیس کیمپ وچ۔ قلعہ رام کوٹ اپر ہے۔ ہن اگلی جیڑی ویڈیو ہے، مکمل ویڈیو سیکنڈ پارٹ وچ ہوسی۔ تے اے وہ ہے جیڑے میرپور والے پاس پہنچے، انہاں راہ چ آیا، ایسا اچھی بوٹ کھلاؤ سیدھے اپر۔ یا بوٹ ہی سیدھی اپر ننگائی کھڑنے آں۔ اتھے کوئی راہ شاہ ہونا چاہیے نا۔ بوٹ ہی ننگائی کھڑنے آں۔ اسیں بڑی مشکل ہوئی اتھے اچھنیاں۔ بہوں گے۔ اے دیکھو پانی، پانی نیاں بوتلاں وی ختم ہوئی گئیاں، ترے چار تے راہ سٹی آئے نا۔ دو مڑے سٹی آئے۔ آپ ہی ڈھئی گیا۔ اوئے، اے پانی اساں جیڑا لبنا تک اسا رہیا۔ تساں جیڑا دتی بوتل مار۔ بھرنا سو ہے؟ دے نا، اتھا جائی بھری گھندا کوئی۔ اتھا پانی تے کونی پاپا۔ نہ جی۔ ڈیماں نا پیسا پھر۔ پانی بادشاہ جیڑے تے ملکاں رہنیاں ہوئیاں، کہہ پینیاں سن۔ پانی ہوسی نا۔ انہاں کیا گزارش کر سارا۔